سر لوئڙا ڳڀيا، ڪسر نسريا، تو ڪيئن وسريا، ڍوليا ڏينهن اچڻ جا. دوستو سر سامونڊيء ۾ جنهن لوئڙي وڻ جو ذڪر ٿئي پيو، اهو لوئڙو وڻ هي آهي. هي لوئڙو وڻ جيڪو ڍوري جي ڪناري تي آهي، ڪوهستان ۾ ڪافي مقدار ۾ هي هينئر به موجود آهي. هن جي خوبي اها آهي. جو هن جو ڪاٺ مضبوط آهي. دنيا ۾ جيترا به وڻ آهن جيترا به ڪاٺ آهن ان ۾ مضبوط ۾ مضبوط ڪاٺ مضبوط جيڪي ڪاٺ آهن انهن ۾ هن جو شمار ٿئي ٿو هن لوهڙي وڻ جي ڪاٺ جو ۽ هن جي وڻ مان جيڪا آهي ته کٽ جا پاوا ٺهندا آهن يا کٽ جا پايا يا پاوا هتي پايا چوندا آهن ڪوهستان جي ٻولي ۾ اهي ٺهندا آهن اهي ڏاڍا مضبوط هوندا آهن ماڻهو شوق سان ٺاهيندا آهن هي اهو لوهڙو وڻ آهي سوچيوسين توهان کي لوهڙي جو تعارف ڪرايون. سنڌ جي حسن جو تعارف ڪرايون ڏيکاريون توهان کي الله جي فطرت جو توهان کي ديدار ڪرايون هي اهو لوئيڙو آهي جنهن جا کٽ جا پاوا عيسون وغيره مضبوط هونديون آهن ماڻهو وڏي شوق سان ٺاهيندا آهن اوهان جا قرب.